اليوم نتحدث عن أفضل القربات إلى رب البريات، وقد وصى به سبحانه في كتابه بوصايا متعددة وفي لفظ مختلفة. وقد قال جل شأنه: ووصينا الإنسان بوالديه إحسانا. وقال: ووصينا الإنسان بوالديه حسنا. وقال: ووصينا الإنسان بوالديه حملته أمه وهنا على وهن وفصاله في عامين أن اشكر لي ولوالديك إلي المصير. بل قرن سبحانه بتوحيده وقال: وقضى ربك ألا تعبدوا إلا إياه. ثم ماذا يا رب؟ ثم يأتي الصلاة أو الصيام أو الحج أو الجهاد؟ بل قال: وبالوالدين إحسانا. بر الوالدين من أعظم القربات إلى رب البريات، وهو مجلبة التوفيق في الدارين. لا ترى في الدنيا ناجحا بعلمه وتجارته وسياسته إلا وهو بار بأمه أو بأبيه، ولربما نال دعوة لا ترد من أحدهما. جاء رجل إلى سيد الخلق نبينا محمد صلى الله عليه وسلم فقال له: يا رسول الله، من أحق الناس بحسن صحابتي؟ ماذا تتوقعون؟ هل يقول له شاور الأستاذ، أو كلم بروفيسور أو مستشار، أو كلم المهندس؟ ماذا قال النبي صلى الله عليه وسلم؟ قال: أمك. ثم من يكون؟ قال: ثم أمك. ثم ماذا؟ قال: ثم أمك. ثم ماذا؟ قال: ثم أبوك. بر الوالدين مجلبة التوفيق في الدنيا والآخرة. ودم أمنان يزاري خطبة رئيساتشن الله قرآن لي بتلي ينكز آدرا بالن قداي لي هنا ይሄ ቁልፍ ነገር ምድር ላይ ስኬታማ ሰዎች ካያችሁ ይሄን መስመር ተሻግረው ታልፈዋል። በዚህ መስመር ላይ ስኬታማ ነበሩ። የሰው ልጅ በህይወቱ ሁለት ድካሞች ይገጥሙታል። የመጀመሪያው ድካም የልጅነት ድካም፣ ነፍስ ማቅበት የሰው ድጋፍ የሚፈልግበት። ሁለተኛው ወጣትነትና ጉልምስናን አልፎ የርጅና እርከን ላይ ይደርሳል። ያኔ ከልጆቹ ድጋፍ፣ እርዳታ፣ እንክብካቤ ወላጆች ይፈልጋሉ። ትንሹ ነው ተንከባከበው እንዳሳደጉ ትልቁ ነው ተጠብቃቸው ዘንድ ያንተ ጥገኛ ይሆናል። ያኔ ያለ አላህ ወኽፊድ ለሁማ ጀናሐ الذل من الرحمة ከመተናነስ የሆነ ክንፍህን አንጥፍላቸው። ወኩል ብለህ በል ረቢ ጌታ ይርሐምሁማ እዘንላቸው ለወላጆቼ ከማ ረበያኒ ሰገይራ ልጅ ያለው ተንከባክበው እንዳሳደጉ ይበል ይላል አላህ። ወላጅን መንከባከብ የወላጅ ሐቅ በእስልምና ትልቅ ቦታ ተሰጥቶታል። አላህ በቁርአን በተለያየ አንቀጾች ወሲያ ሰጥቷል። የሰው ልጆች አደራ ብለነዋል። ቢዋሊደይሂ ኢህሳናን ቢዋሊደይሂ ሁስናን በተለያየ አንቀጾች አምጥቶታል። በል ከተከበረው ተውሂድ ጋር ፍጥረት ዓለሙ ከተፈጠረበት ቁም ነገር ጋር አቆራኝቶ በዋውል አጥፍ አምጥቶታል። ወቀضى ربك ያንተ ጌታ ወሰነ አዋጅ አለ አላ ተዕቡዱ ኢላ ኢያህ እሱን እንጂ ሌላ እንዳታመልኩ፣ ወደ ሽርክ ፊታችሁ እንዳትዞሩ፣ አድባሩ ቁጥቡ ቀብሩ እንዳትሉ፣ ቆሌው ጅኑ እንዳትሉ፣ አላ ተዕቡዱ ኢላ ኢያህ ተውሂድን ጥርት አድርጎ አለ። ይህ ነቢያቶቹ ላይ የተላኩበት ሪሳላ ነው። ከዛስ ምን አስከተለ? ሶላት ይሆን ጾም፣ ሐጅ። ወቢልዋሊደይን ኢህሳናን ለወላጆቻችሁ መልካም ዋሉ አለ። ምርጥ ሰው ማለት ምድር ላይ የተሳካለት ሰው ካየ እሱ የወላጆቹን ዱዓ ያገኘ። ስኬታማ የሆኑ ሰዎች እጠይቃቸዋለሁ ጠጋብዬ ለወላጆቻቸው ያላቸው ክብር የተለየ ሆኖ አግኝቸዋል። ሀገራችን ላይ ካሉ ትልቅ የቢዝነስ ማኖች ውስጥ አንዱ ነው። የስኬት ምንጭህ ምንድነው አልኩት። ወዳጄ እናቴ ያለኝ በአንድ ቀን